Salut tout le monde, j'espère que vous allez bien. Dans cette nouvelle vidéo, nous allons voir une initiation sur la boîte à merveille. Il y a toutes les informations qu'il faut savoir sur la boîte à merveille avant de passer l'examen régional. Mais avant de commencer la vidéo, qu'est-ce que tu vas besoin? Tu vas besoin du bloc-notes de toi. Yani prends معايا المذكره ديالك وسيلو وافتح معايا الدماغ لانني عندي لك بزاف ديال الامور غادي ينفعوك وما تنساش طاقي الوليدات ديال سيزياماني خليكم معايا. الو كيف قلت لكم في هاد لا فيديو غادي نعطيكم دي زانفورماسيون سور لا بواط ا ميرفي يعني غنعطيكم ان ابيرسي جينيرال سور لو رومبو. Commençons tout d'abord par le titre. Le titre c'est la boîte à merveille. Voilà, hadi c'est une phrase nominale, c'est une phrase nominale composée de deux mots. Adna une boîte ou adna merveille. Mais tu nous dis boîte, boîtier, coffre, un coffre où les gens mettent leurs objets précieux. Yani chi haja li hi thamina عندك, chi haja li hi ghalia. Mais tu nous dis merveille, yani quelque chose li chi haja li hi ماشي simple. Tafqin yani chi haja li hi imaginaire, surnaturel, yani ulbat al'ajaib. Donc hada c'est le titre. L'auteur, c'est Ahmed Sfrioui. Alors, qui en est l'auteur? L'auteur, c'est Ahmed Sfrioui. Ahmed Sfrioui est né en 1915 à Fès et mort en 2004 à Rabat. Ahmed Sfrioui, c'est les auteurs de la littérature maghrébine d'expression française. C'est ce que tu sais sur Ahmed Sfrioui et tu sais sur deux œuvres du même auteur. Donc, on a dit le chapelet d'encre et la maison de servitude. Donc, voilà, on a dit la biographie. Dites-le comme moi la présentation de l'auteur, présentation et dites-le la présentation de l'auteur en quelques mots. Très bien. Alors voilà le titre, l'auteur, le genre littéraire du roman. Donc maintenant le genre littéraire de le roman ou bien de l'œuvre ou bien il dit que le genre littéraire c'est un roman autobiographique. Alors la question qui se pose c'est quoi un roman autobiographique? خليك معايا. Mais tu dis un roman autobiographique, c'est un récit. C'est une histoire. C'est un récit à la première pronom personnel du singulier. Et on a fait l'utilisation du pronom personnel je. Alors le narrateur, il le pronom personnel je. Le principe du roman autobiographique, c'est que le narrateur, et lui-même le personnage principal, mais différent de l'auteur. قال معايا مزيان على البرينسيپ دان رومون اوتوبيوغرافيك وقيدو عندك في الديفتار. فوالا شنو قلت لك؟ ان رومون اوتوبيوغرافيك تيكون عندنا لو ناراتور ايغال لو بيرسوناج برينسيبال مي ديستينك دو لوتور. وهادشي راه عندنا في لابوطا ميرفي. لوتور سابيل احمد, لوتور سابيل احمد اي لو ناراتور سابيل سيدي محمد. يعني راهم ديفيرون. دونك داكشي علاش قلنا لابوطا ميرفي اي ان رومون اوتوبيوغرافيك. Le courant littéraire de la boîte à merveille. Même bien les questions qui sont dans l'examen régional. Donc la réponse, c'est la littérature maghrébine d'expression française. Ou bien de Gouléon, la littérature marocaine d'expression française. Alors la question qui se pose, qu'est-ce que la littérature? Mais tu dis que la littérature, elle englobe plusieurs cultures. L'adab, le maghrébi. Donc voilà, on attaque des informations à la littérature. Il y a un qui nous présente l'IA. Le courant littéraire de la boîte à merveille. Donc la littérature marocaine d'expression française est une littérature qui est née principalement vers les années 1945-1950 ou les trois pays du Maghreb, l'Algérie, la Tunisie et le Maroc, الجزائر وتونس والمغرب. Donc a dit la littérature un tayar adabi li hadra 9 بلدان المغرب العربي يعني les pays nord africains. متفقين هاد la littérature est produite par des auteurs li huma maghrébins li hom qraw la langue française qrawha f la France ou باش يديروا la résistance يعني المقاومه باش يقاوموا ديك المقاومه الفرنسيه مشاو وتعلموا اللغه الفرنسيه وبداو كيعبروا على les traditions et les coutumes marocaines. Ou ka exemple عندنا la boîte à merveille. Il a dit la boîte à merveille, غادي نلقاو احمد السفريوي qui est dans les traditions et les coutumes marocaines à l'époque en 1920-21. Donc il y a la littérature maghrébine d'expression française. Le contexte historique, يعني السياق التاريخي, يعني
قبل ما حنا كنديروا ليتيود دو لا بواط ا ميرفاي خاصنا نعرفوا لي سيركونستانس الظروف اللي تكتبت فيهم هذه القصه يعني شنو كان عندنا في ديك الوقيته كان عندنا لا كولونيزاسيون فرونسيز او بيان لوكيباسيون فرونسيز يعني كان عندنا الاستعمار الفرنسي دونك نعاود قلت انه ظهروا عندنا دي زوتور دي فونداتور مغربين واحد الرواد عربيين اللي كانوا من لا ريزيستانس كتبوا دي زوفر ليتيرير اللي عبروا فيها على لي تراديسيون اي لي كوتوم ماروكين من بين هاد لي زوتور دريس الشريبي كاتب ياسين محمد خير الدين طاهر بن جلون يعني كاين عندنا بزاف ديال لي زوتور اللي هما اوريجين ا عرب متفقين يعني اصليين عربيين ليبوك دي زيفينمون لي زيفينمون كي سي ديرول دون لا بواط ا ميرفاي فير كيل اني سي اون 1921 يعني دوك الاحداث اللي كيعاود لينا احمد السفراوي في هذا لو رومون اوتوبيوغرافيك سي ديرول اون 1921 دونك سي لو 20ام سيكل يعني القرن سي لو 20ام سيكل دونك عرفنا لوتور Le narrateur, c'est Sidi Mohamed. Sidi Mohamed, c'est un enfant de 6 ans. Voilà le narrateur, enfant. Et enfin, le point de vue ou bien la focalisation. Donc, il y a des informations que tu as dit. Mais la focalisation, il y a une rôle. La focalisation, il y a 3 types. 0, interne, externe. Donc, on a la dominance, on a la boîte à merveille, la focalisation interne. Elle est interne, elle est une rôle extérieure. حيتاش لو ناراتور داخل عندنا في لي زيفينمون سيدي محمد كي بارتيسيبي عندنا في لي زيفينمون حتى هو مشارك لينا في دوك لي زيفينمون داكشي علاش قلنا لا فوكاليزاسيون انترن دونك قيد معايا هاد لي زانفورماسيون لانهم كيتحطوا في داك لو طابلو الاول في ليكزاما ريجيونال لي روجيس دو لونغ لا لونغ كورونت نتوما عارفين لي روجيس دو لونغ لي عندنا فاميليي كورون سوتوني ارغوتيك مي حنا كنشوفوا لا دومينونس هذه كتسمى لا فيش دو ليكتور يعني لا دومينونس عندنا في لا بوطا ميرفاي عندنا لا لونغ كورونت عقل عليها لو لونغ دو شابيتر وي سافي بيان كو في لا بوطا ميرفاي عندنا 12 شابيتر فصل لو نومبر دو سيزون دونك عندنا 3 سيزون لا سيزون دو ليفير لو برينتون اي ليتي دونك مين تنقول لك ليفير سي لو شابيتر 1 2 اي 3 لو برينتون 4, 5, 6 et 7. Il y a 4 chapitres. Et l'été, on a 8, 9, 10, 11 et 12. Il y a total 12 chapitres. Il y a des chapitres qui sont les saisons. Alors, il y a dit la durée du récit. La durée du récit, yani le roman, il y a presque une année. Il y a 9 mois. Il y a 9 mois. L'âge du narrateur. قلنا انه في لابوطا ميرفي عندنا دو ناراتور عندنا لو ناراتور اديلت اللي هو احمد السفريوي وعندنا لو ناراتور انفون اللي هو سيدي محمد دونك لاج دو ناراتور اي 6 ans لي طون دي فير او بيان لي طون دي فير او بيان غنتكلموا بالاحرى على لي فالور دي طون دي ريسي دون لابوطا ميرفي خاصكم تعرفوا باللي في لابوطا ميرفي عندنا لا دومينونس ديال لامبارفي اي لو باسي سامبل بوركوا حيت عندنا ان ريسي Un roman, les temps qui s'amènent dans un récit sont l'imparfait et le passé simple. Mais tu dis l'imparfait, l'imparfait, c'est pour la description. L'imparfait, c'est pour décrire la description. Le passé simple, c'est pour relater la succession des événements. Il y a une histoire, par exemple, il y a un adnaf le bain mort. نريكون في لا سيدي علي بوغالب سيدي علي العرافي يعني سيدي محمد كي راكونت ملي كيبغي يعاود لينا كيكونوا عندنا دي زاكسيون دي زاكسيون افعال دونك داكشي علاش كنستعملوا لو باسي سامبل سي بور رولاتي لا سوكسيسيون دي زيفينمون لو بريزون دو لينونسياسيون هذا جديد عليك هذا غتعرفوا هذا العام ان شاء الله مين تنقول لك لو بريزون دو لينونسياسيون il révèle la présence du narrateur adulte هاد لو بريزون دو لينونسياسيون كيرجع على لو ناراتور اديلت على احمد السفراوي متفقين كيرجع على احمد السفراوي يعني واحد لي فير اللي كيستعملهم لينا احمد السفراوي كيبين لينا لي سونتيمون ديالو داكشي اللي كيحس به في لاج ديكريتور في لو مومون ديكريتور يعني ملي كانت عنده 37 ans متفقين ملي كان عنده في العمر ديالو 37 سنه تيستعمل لنا دي فير اللي تيقول لنا داكشي اللي كيحس به في ديك اللحظه Au moment d'écriture, yani le moment de l'énonciation. On va tirer des chauffons en détail la boîte à merveille. Et enfin, le présent de narration. Le présent de narration,
c'est Sidi Mohamed. يعني ملي كيبدا يعاود لينا سيدي محمد par exemple واحد لي سوفينير دونفونس اولا شي حاجه اللي كان باقي عاقل عليها في الصغر, هذوك لي زيفينمون كانوا امتى؟ كانوا في الباسي, هو كيحاول يرجعهم بلي زاكتييل بلي فيفونت. تري بيان, دونك هادو هما لي طون دي فيرب اللي عندنا في لا بواط ا ميرفي. لا ديمونسيون دو لا بواط ا ميرفي, رد معايا الباب, هادي عمرها تحطات في ليكزام ريجيونال مي خاصك تكون عارفه. لا بواط ا ميرفي سي ان رومون اوتوبيوغرافيك, واحد رومون اوتوبيوغرافيك مي ا ديمونسيون اثنوغرافيك. ما معنى اثنوغرافيك؟ قيدة عندك في الدفتر اثنوغرافيك, واحد الابعاد اللي هي اثنوغرافيك يعني كيهضر لينا فيه على لي تراديسيون على لي كوتيم. اي رومون كنلقاو فيه لي تراديسيون ولي كوتيم ماروكين فكنقولوا بلي هو دو ابعاد اثنوغرافيك. لا فيل دي ريسي, فو سافي بيان كو سي لونسيان مدينه دو فاس, سي لا فيل دو فاس, وبالضبط في 1920 21 الاحداث كيدوروا في فاس. لا دات ديكريتير اي لا دات دو باريسيون, ميمكنش تخدم ليكزام ريجيونال بلا ما تلاقى مع هاد لا كيسيون. دونك مين تنقول لك لا دات ديكريتير écrit en 1952. Attention à ne pas confondre entre la date d'écriture ou imtet ktbat ou imtet nshrat, tarikh l'isdar. Donc écrit en 1952, publié deux ans après, c'est-à-dire en 1954. Très bien. Le contenu et le symbolisme de la boîte à merveille. Donc arafna, le titre, c'est la boîte à merveille. Tafqem? Alors la question li ghatkoun عندك, quel est le contenu de la boîte à merveille, le contenu ديال المحتوى. كيف ما قال لنا هو في لو شابيتر 1, la boîte à merveille كانوا عندنا des objets لي هما ordinaire. عاديين, simple, des objets لي هما ordinaire et hétéroclite. Mais اللي كتهمنا حنا le symbolisme, يعني الرموز, الايحاءات ديال هاد la boîte à merveille. يعني que représente la boîte à merveille بالنسبه للناراتور, يعني بالنسبه لسيدي محمد. داكشي علاش قال لنا بواط ا ميرفي, علبه عجيبه, حيت هاد لا بواط ا ميرفي كانت عجيبه عند من عند لو ناراتور, عند سيدي محمد. دونك مين تنقول لك لو سيمبوليزم دو لا بواط ا ميرفي او بيان لا فونكسيون او بيان لو رول, يعني الدور ديال لا بواط ا ميرفي في الحياه ديال سيدي محمد, سي بور سيفادي دو موند ريال, يعني بور سانفوير دو موند فيزيب, باش يهرب من داك العالم الواقعي اللي هو لو موند دي زاديلت. Et grâce à la boîte à merveille, il se sent moins seul et moins triste. On sait que le narrateur est caractérisé par sa solitude. Il est seul. Alors, quand il veut finir de la solitude, vers quel monde recourir Sidi Mohamed? Vers sa boîte à merveille. Pour éviter la tristesse et la solitude qui est seule. Donc la boîte à merveille est une source de jouissance de l'mout'a pour le narrateur. قيد معايا هادشي. بعد ما عرفنا هاد لي زانفورماسيون سيغ لا بواط ا ميرفي, اون فا بارلي سيغ لو شيما ناراتيف. وعندك رد البال, عندك ما تكونش قيدتي هاد لي زانفورماسيون, راه هما اللي غادي تلقاهم في ليكزام ريجيونال وحتى في لي فارياسيون اللي غادي تدوز في لا كلاس. غتلقى دي كيسيون, اسئله مباشره, مطلوب منك انك دير لا ريبونس كيف ما درت لكم. هادي هي لا ميثود, هادشي اللي خاصك تعرف على لا بواط ا ميرفي بهذا المعنى. الوغ اون فا بارلي اونسويت سيغ لو شيما ناراتيف دو لا بواط ا ميرفي. بما انه رومون يعني غيكون فيه لا ناراسيون, يعني كنحكيو السر, كاينين دي زيفينمون. طبيعه الحال هاد لي زيفينمون ما تكتبوش هباء منثورا, لا, كاينه عندنا واحد لا ستركتور, يعني واحد المنهجيه. فوالا, انا من هاد لو شيما ناراتيف كيف كتعرفوا عندنا 5 ايتاب: لا سيتياسيون انيسيال, ليفينمون بيرتورباتور, لي بيريبيسي, لو دينومون, اي انفان لا سيتياسيون فينال. اللي خاصك تعرف انت على لا بواط ا ميرفي هو ليفينمون بيرتورباتور ou la situation finale, هما اللي كيسولوا عليهم في ليكزامان ريجيونال. الوغ مين تنقول لك لا بواط ا ميرفي, من شابيتر 1 حتى لو شابيتر 8 كانت عندنا لا سيتياسيون انيسيال. غيان نو ديكلونش لو ريسي, تو فا بيان. احمد السفريوي او بيان سيدي محمد كيعاود لينا على الحياه ديالو, ما كان عنده حتى شي بروبليم. متفقين؟ ابخي غنمروا ليفينمون بيرتورباتور, لو فيرب بيرتوربي, يعني هو اللي غيغير لنا المجرى ديال لي زيفينمون, مجرى ديال الاحداث. مين تنقول لك ليفينمون بيرتورباتور, لو نو يعني العقده, لا بروبليماتيك يعني المشكل اللي غيوقع عندنا في ليستوار, وقال عليه وقيدو عندك في الديتار, ديما غادي تلقاه في ليكزام ريجيونال في دوك لي كيسيون 9 اي 10. لا روين دي بير, لا روين الافلاس, فايت, لا فايت دي بير كي يا بيردي سون كابيتال دون لو سوق, يعني غادي يطيح له راس المال دون لو سوق. دونك هذا هو ليفينمون بيرتورباتور. الوغ il a décidé
de voyager pour travailler comme un moissonneur aux environs de Fès pendant un mois. غادي يقرر انه يمشي يخدم في النواحي ديال فاس وبالتالي غادي يتخلى على الاسره. دونك هذه هي لا بروبليماتيك اللي عندنا في ليستوار اللي غتكون عندنا في لو شابيتر 9. دونك فما نقول لك ليفينمون بيرتورباتور سي لو شابيتر 9. عقل عليه مهم بزاف. Très bien. Après l'événement perturbateur, et qu'on a les péripéties. Les péripéties, on a le chapitre 10 et 11. On a dit ça, on a dit les problématiques, les la pauvreté, le faqr, on a dit la maladie de Sidi Mohamed, la maladie de l'Al Zoubida, etc. On a dit la visite des sanctuaires, on a dit le programme, on a dit l'adreha. Donc, on a dit qu'il y a les péripéties. Après, on a le dénouement, يعني l'élément de résolution, le messager, le rédigeur, le sifton, le mafslam, le sifton, le mafslam, le mafslam, le régime de la campagne, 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 le régime de la finale. L'association finale, هنا شنو كان عندنا الرحيل ديال الاب؟ هنا غيكون عندنا لو روتور دو بير. دونك لو روتور ديال لو بونور ديال السعاده. الاب غادي يرجع عندنا اي لا ريوفيرتور دو لا بواط. ما معنى ريوفيرتور دو لا بواط؟ يعني غيعاود يرجع فيغ لا بواط اميرفي. مي غيجي الاب ديالو غيبدا يهضر هو ودريس العواد غيحس بهم انهم بحال ما بقاوش كيشاركوه في ديك الاسرار ديال لي زاديلت. فوالا هنا غيقول لنا حتى انا راه عندي دي زامي رائي غي بارطاجيو معايا ما جوا غي شاركوني الفرح ديالهم وغادي يمشي فير لا بوط ا ميرفي. يعني كان عندنا دو روتو. اي انفان غادي نشوفو لي بيرسوناج برينسيبو اي سيكوندير دو لا بوط ا ميرفي. يعني هنا غادي نعطيكم غير لي بيرسوناج برينسيبو اللي غادي نتلاقاو معاهم بزاف متعافقين اللي كيتلاقى معاهم سيدي محمد بزاف. دونك بالنسبه لي بيرسوناج سيكوندير نخليكم تكتشفوهم ابري. الوغ بالنسبه لي بيرسوناج برينسيبو كومونسون تو دابور بار لا فامي دو ناراتور. Donc le narrateur c'est Sidi Mohamed, un enfant de 6 ans, tafqin, عنده واحد le penchant pour le rêve, عنده واحد الميول للاحلام, caractérisé par sa solitude et sa capacité d'inventer du monde fantastique. يعني عرفنا انه عنده عزيز عليه يكتشف كي قال لنا في لو شابيتر 1 moi je ne voulais rien imiter, je voulais connaître بغي نكتشف داك le monde invisible, qu'un triste, qu'un seul Lala Zoubida. Donc Lala Zoubida liée à la mère du narrateur âgée de 22 ans. Tu sais, qu'il faut savoir que Sidi Mohamed a dit qu'elle était à 22 ans, mais elle se comporte comme une vieille femme avec sa bouche généreuse et son nez courte. Ma'allim Abslam. Ma'allim Abslam, c'est le père du narrateur. Voilà dit la famille. Mais je veux dire que le père du narrateur, il exerce le métier d'un tisserand, un fabricant de tissu. Tu sais, il y a un qui s'en a l'asouab, tu sais, il y a la quarantaine, la mardi à l'orbaïm. Donc, il y a la famille du narrateur. بالنسبة لا فامي دو ناراتور كانت ساكنة في دوزيام ايتاج دو دار شوافة. دار شوافة هي لا ميزون هابيتي باغ لو ناراتور. تخي بيان. ابخي عندنا دريس العواد سا فام رحمة اي لوغ في زينب. دونك دريس العواد سيت ان فابريكون دو شاري. دريس العواد حتى هو كان عنده تقريبا لا كارونتين في العمر ديال 40. دونك سيت ان فابريكون دو شاري. رحمة اللي هي لا فام وبيان ليبوز دو دريس العواد وصف هنا لو ناراتور انها كانت شارمونت اي سوريونت. صافقين هذا سي لو بورتري مورال. اي زينب سي لا في دو دريس العواد اي رحمه ديتيستابل باغ سيدي محمد. يعني ما كانش كيحملها الا ليمي با. كانت بيناتهم واحد الغولاسيون كونفليكتويال الى دو ميبري بور سيت فيل. دونك بالنسبه لهاد لا فاميل كانت ساكنه في البروميير ايتاج دو دار الشوافه. نذكركم انه دار الشوافه كانوا فيها دو ايتاج. تري بيان. فاطمه بزويه اعلن لو جاردينيي. بالنسبه لفاطمه البزويه هي سي لي فاطمه بزويه اعلن لو جاردينيي. متفقين هاد لا فاميل كانوا مبارطاجين مع لا فامي دو ناراتور لو دوزيام ايتاج لانه كانوا فيه دو بيس. تري بيان. عندنا لوفقي ادريس لو تانيو. بالنسبه للوفقي سي لو ميتر دو ليكول كورانيك. ليكول كورانيك هي ليكول فين كان كيقرا سيدي محمد اللي هو لو ناراتور. الفقي غادي يوصفوا لنا انه واحد لوم باغبي اي ميغر. يعني كان ضعيف بزاف وكان كيمت كيدير دي كوشمار بالنسبه لسيدي محمد افيك سا باغيت دو كونياسي. دريس لو تانيو. دريس لو تانيو اتونسيون à ne pas confondre entre Driss Lewad et Driss Le Tenieux. Mais si on dit Driss Le Tenieux, alors il est l'apprenti, le serviable de Ma'alim Abslam. Il est le chadoum de lui, il est deux fois
pendant la journée. La première fois, qui a pris le coffre pour acheter les provisions ou la zoubida. Et la deuxième fois, pour acheter le déjeuner, le maître Abdeslam, qui est le patron de lui. Très bien. La Aïcha est Moulay Al-Arabi. Donc la Aïcha était ساكنه في زنقه حجامه مولاي العربي هو لو ماري دو لالا عائشه متفقين دونك بالنسبه لالا عائشه عقل عليها سي سي لونسيان فوازين دو لالا زويده لو ناراتور ما كانش كيحمل انه يقبل الايد ديالها كيقول لنا انه لو فيزاج ديالها كان كي انسبيري ليا ان سيرتان ديغو متفقين وكانت كتدعي انها راه شريفه بالنسبه لمولاي العربي c'est un babouchier babouchier يعني ou bien fabricant de babouche يعني كان كيصنع البلاغي donc c'est le mari de لالا عائشه très bien عندنا عبد الله Et la tante Kinza. بالنسبة لعبدالله نشوفه في شابتر 4 وفي شابتر 1 هذا c'est un EPC كان عنده واحد البوتيك متفقين يعني حال بقال c'est un EPC qui raconte des histoires fabuleuses fantastiques كان كيعاودهم من لو ناراتور بالمناسبة سيدي محمد عمر شاف عبدالله l'EPC مي غير الاب ديالو هو اللي كان كيعاود ليه هاد لي ريسي fantastiques ديال عبدالله l'EPC اللي كانوا كيأتيريو l'imagination ديال لو ناراتور ou la tante Kinza. La tante Kinza est Moulay Dar. Donc il y a la chouefa. Kent voyante et un peu sorcière. Je te dis que c'est le sihr. Elle dit c'est la tante Kinza qui est la voyante qui est occupée le Kent Seknef le rez-de-chaussée. Voilà. Qu'est-ce que tu fais avec les personnages هادو كينتاميو لا في كونتيديان يعني كينتاميو يعني كيتلاقى معاهم في الحياة ديالو اليومية مي كانوا عندنا دي بيرسوناج qu'ils ont participé à nourrir l'imagination كانوا كينميو فيه ديك المخيله ديال انه يفكر في داك لو موند العالم اللي هو invisible par exemple عندنا عبد الله et la tante Kinza voilà كيف كتشوفوا معايا هادو هما لي بيرسوناج principaux de la boîte à merveilles هادشي ما كاينش انه ما كانوش عندنا دي بيرسوناج سيكوندير مي ما غنتلاقاوش معاهم بزاف يعني هما واحد لي بيرسوناج اللي هما ايفوكي par exemple سلامه زهور سيد العرافي سيدي محمد بن طاهر سي عبد الرحمن يعني كانوا عندنا دي بيرسوناج سيكوندير علاش لانه ان رومون وان رومون تيكونوا فيه بليزيور بيرسوناج الوغ فوالا هكذا نكونوا كملنا لا فيديو ديالنا كيف كتشوفوا معايا عطيتكم ان ابيرسي جلوبال سيغ لا بواط ا ميرفي بالمعنى اخر هادشي اللي خاصك تعرف على لا بواط ا ميرفي هادو هما لي زانفورماسيون اللي كيتحطوا في ليكزامان ريجيونال ميرسي دافوار بري لو طون دي ميكوتي جيسبر انكم تكونوا استفدتوا من هاد لا فيديو وما تنساوش انكم تبارطاجيو مع لي زامي ديالكم ما بقى لي سوى اني نوداكم Tchallah.